पारा नंबर 6 सूरतुल माइदा आयत नंबर 52 अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम या अय्युहल्लज़ीना आमनू ला तत्तखिज़ुल यहूद वन्नसारा अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम या अय्युहल्लज़ीना आमनू ला तत्तखिज़ुल यहूद वन्नसारा औलियाء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين فترى الذين في قلوبهم مرض يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أسروا في أنفسهم نادمين ويقول الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم حبطت أعمالهم فأصبحوا خاسرين يا أيها ويقول الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم فحبطت أعمالهم فأصبحوا خاسرين اقرأ من قوله تعالى أعوذ بالله من الشيطان الرجيم يعتذرون إليكم إذا رجعتم إليهم قل لا تعتذروا لن نؤمن لكم أعوذ بالله من الشيطان الرجيم يعتذرون إليكم إذا رجعتم إليهم قل لا تعتذروا لن نؤمن لكم قد نبأنا الله من أخباركم وسيرى الله عملكم ورسوله ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون يعتذرون إليكم إذا رجعتم إليهم قل
قل لا تعتذروا لن نؤمن لكم قد نبأنا الله من أخباركم وسيرى الله عملكم ورسوله ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون سيحلفون بالله لكم إذا انقلبتم إليهم لتعرضوا عنهم فأعرضوا عنهم إنهم رجس ومأواهم جهنم جزاء بما كانوا يكسبون يحلفون لكم لترضوا عنهم فإن ترضوا عنهم فإن الله لا يرضى عن القوم الفاسقين الأعراب أشد كفرا ونفاقا وأجدر ألا يعلموا حدود ما أنزل الله على رسوله والله عليم حكيم. حسبك ما شاء الله. وما أموالكم ولا أولادكم بالتي تقربكم عندنا زلفى. أعوذ بالله من الشيطان الرجيم. وما أموالكم ولا أولادكم بالتي تقربكم عندنا زلفى. وما أموالكم ولا أولادكم بالتي تقربكم عندنا زلفى إلا من آمن وعمل صالحا فأولئك لهم جزاء الضعف بما عملوا وهم في الغرفات آمنون. والذين يسعون في آياتنا معاجزين أولئك في العذاب محذرون. قل إن ربي يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر له وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. ويوم يحشرهم جميعا ثم يقول للملائكة أهؤلاء إياكم كانوا يعبدون. صدق الله العظيم. صدق الله العظيم. इसका ताल्लुक़ बटकराम से है। अपने माँ बाप बहन भाइयों को गमी खुशी हर तरह से छोड़कर ये दारुल उलूम रहमानिया में आया और इसके वालिदैन ने इसका हाथ मौलाना इदरीस हक्कानी साहब के हाथ में दिया और अल्हम्दुलिल्लाह दारुल उलूम रहमानिया ने इनके वालिदैन को मायूस नहीं किया। इस बच्चे के उस्ताद इसके साथ खड़े हैं। अगर इस बच्चे ने 4 माह में हिफ्ज़ किया है तो इसके बच्चे को उस्ताद ने 4 माह में हिफ्ज़ करवाया है। जिस तरह बच्चे का कमाल है इसी तरह इसके उस्ताद का भी बहुत बड़ा कमाल है कि सुबह से लेकर रात देर तक ये असातिज़ा इन बच्चों पर मेहनत करते हैं। अल्लाह पाक इन असातिज़ा को मज़ीद मेहनत करने की तौफीक नसीब फरमाए।